فرماتے ہیں کہ
بروز جمعہ شہزاد علی اکبر کا واسطہ دے کے دعا کیا, کوئی بھی دعا رد نہیں ہوگا. شہزاد علی اکبر کا جشن ہے تو مولا سے یہ کہہ رہے ہیں, عراق ویسو ایران ویسو سارے مل کے اسا شام ویسو, عراق ویسو ایران ویسو سارے مل کے اسا شام ویسو, شام جانے سین جانے سین جانے میرے حسین جانے, شام جانے سین جانے سین جانے تے حسین جانے, میم جانے ان جانے بین جانے تے حسین جانے, اللهم صل على محمد وآل محمد. کلا شباز کلندر چل سے چلیے آیا میلا سریج پا, چل سے سرکار کلام اندر دا روزہ اکھیاں نو سونا لگدا اے, لوگ چراغا کر دے گئے اوتھے علم عباس دا سجدا اے, نعرہ مار Yeah.